حسين بضمايرنا واحنا بيك آمنا، لا صحت عواطفها لا دعوة ومجاب، هذه من مبادئنا صحنا بك آمنا يا حسين بضمايرنا واحنا بك آمنا، يا حسين بضمايرنا واحنا بك آمنا، لا صحت عواطفها لا دعوة مجرد، هذه من مبادئنا واحنا بك آمنا، يا حسين بضمايرنا صحنا بك آمنا، يا حسين بضمايرنا صحنا بك آمنا، لا صحت عواطفها لا دعوة مجرد، أي هذه من مبادئنا صحنا بك آمنا، يا حسين بضمايرنا واحنا بك آمنا، يا حسين بضمايرنا واحنا بك آمنا، لا صحت عواطفها لا دعوة مجرد، هذه من مبادئنا واحنا بك آمنا، بتكوين البشر يا حسين مساوي النوعية. أترجاكم كلام ما أريد. بتكوين البشر يا حسين مساوي النوعية، جسمه ومحتوى واضح ومعروف بتساوي، الشيء بخفي ومجهول نزعته النفسية، وهي بدورها تكشفه وتظهر لك مخافية، تكشفه من اتجاهاته شاري ولا حسنية، واحنا بنفسك آمنا من عرفناها قدسية، بشخصيتك لمسنا وصف من وجدت بشخصية، لمسنا بك أبو الأحرار عرفنا الموت حرنية، لمسنا بك أبو الأحرار عرفنا الموت حرية، لمسنا التضحية بشخصك عرفنا الشرف تضحية، لمسنا بك أبي ومثلين عرفنا ذي العبودية. لمسنا على الكرامة قضت، عرفنا نريدها هي. لمسنا بذلت دم وحيا، عرفنا الدنيا وقتية. عن سابق علم يا حسين، وعن تركيز بالفكرة، حبيناك واتبعناك ونتوقع قصص مرة، ونتوقع وقت محذور وساعات تمر خطرة. ما بين ليك دينا وبين يدبر الغدرة، ومع إحساسنا هذا وشفنا وننتظره، آمنا وتوطنا على كل شي بعد يجرى. معلوم لي شي مزهر ويغزى الشوك بالشجرة، على ريحتكم شينو الأزهار نتحمل أذى جمرة. تربة كربلة تشهد المن دمنا أصبحت حمرة، ويوم العشير بعاشور هم يشهد مع الذكرى، وكل طعنة رمح تشهد، وكل سيف الطبر طبرة، كلها تصيح آمنا بمحبتك يا ابو العترة. حقيقتنا وطبيعتنا اكسبناها على الفطرة، وكل احنا وكل دماء مهدور، وكل طعنة وجرح ونحور، احنا وكل دماء مهدور، وكل طعنة وجرح ونحور. بساحة الشرف كنا صحنا بك آمنا يا حسين قائمنا، احنا بك آمنا يا حسين قائمنا، احنا بك آمنا. لا يا حسين ارتباطنا وياك بالدم بالنفس بالجي، مثل ما قلنا على الفطرة، لا صدفة ولا تعويض. افرض نشيد عن خطك ونسير على خط بعيد، افرض يجتذبنا الكاس ويسحرنا هوى التجديد، افرض نلتيه نقامر ونتصرف بلا تقييد. اش ما تفرض بعد يا حسين، اش ما نعمل بعد ونزيد. لابد ما تيجي الساعة البيها ننتبه ونعيد، لابد ما هي والرحمة يدركنا ونرد جديد، حتى إن كان نهرم ويضعف حيانا ونبي، ولا نقدر نحرك راس، ولا نقدر نحرك ايد، ولا نشوف ولا نسمع صوت تسندنا وسادة موت، ولا نشوف ولا نسمع صوت تسندنا وسادة موت. بآخر نفس احسبنا صحنا بك آمنا يا حسين طاهرنا، صحنا بك آمنا يا حسين طاهرنا، صحنا بك آمنا لا تحت عواقب لا دعوة هذه من مظاهرنا، صحنا بك آمنا. على سيرة عقايدنا نحبكم يا بن داحي الباب، فتشنا بمحبتكم وما ظل على العين حجاب، لا حب محترف طامع، لا حب هاوي شاب وغاب، حب المحترف عنده بتحقيق الأرباح حساب، وحب الهاوي يتنقل ويهوى على ساعة وغاب، الحب حبنا على الفطرة العالم معتقد بالقلب، رواد الأصول تقول عالي يعتقد ما ينعب، حبيناكم وإحنا بين الرحم والأصل، على هاي العقيدة نسير الحاضر واللي يجي والغاب، على كل صوت من عندكم نرفع صوتنا بإيجاب، بصوتك من صحيت يا حسين هل منا صير الهدين، بصوتك من صحيت يا حسين هل منا صير الهدين، ما بيني الأصلاب احنا صحنا بك آمنا يا حسين بضمائرنا، صحنا بك آمنا يا حسين بضمائرنا، لا ينسى ولا يخفى، من عدوانك كانت بينا تريد تتشفى، علينا افرض واحكام بلا رحمة ولا رأفة، ثبتنا بثقة وبرهنا للظالم راغم أنفه، حتى من نجي نزورك على العادة المئتلفة، يتحجج علينا يريد يمنعنا بألف حرفة، قال اللي يزور حسين ولا مهما يكون ظرفه، على 100 ذهب يدفع رسم زيارته يكلفه، دفعنا وكل شخص منا يشعر بعد ما وفى، شنو الذهب شنو المال اللي يحب يتوطن الحتفة، راد قال لي يزور حسين من ايده. بلا كلام غادي بلا كلام. راد قال لي يزور حسين من ايده ينقطع كفه، انطانا جفوفنا بالحال وركضنا نزورك بلهفة، عنك ما منعنا الخوف قطعة ومن ندينا جفوف، عنك ما منعنا الخوف قطعة ومن ندينا جفوف، من العالم ما صحنا صحنا بك آمنا يا حسين ضمائرنا، صحنا بك آمنا يا حسين ضمائرنا، صحنا بك آمنا لا تحت عواطف لا دار لا ينسى ولا يخفى، من عدوانك كانت بينا تريد تتشفى، علينا أفريضة وأحكام بلا رحمة ولا رأفة، ثبتنا بثقة وبرهنا للظالم راغم أنفه، حتى من نجي نزورك على العادة المئتلفة، يتحجج علينا يريد يمنعنا بألف حرفة، قال اللي يزور حسين ولا مهما يكون ظرفه، 100 ذهب يدفع رسم زيارته يكلفه، دفعنا وكل شخص منا. يشعر بعد ما وفى. شنو الذهب شنو المال اللي يحب يتوطن الحتفة. راد قالي يزور حسين من ايده ينقطع شفه. انطينا جفوفنا بالحال وركضنا نزورك بلهفة. عنك ما منعنا الخوف قطعة ومن ندينا جفوف. عنك ما منعنا الخوف قطعة ومن ايدينا جفوف. من العالم ما صحنا صحنا بك آمنا يا حسين قايمنا صحنا بك آمنا يا حسين قايمنا صحنا بك آمنا لا مضطر بعقايدها ولا نحكم ابن ابو سفيان ولا نحكم ابن ابو سفيان بدليل نظام يفسدها. ودين الدولة صح اسلام يصمح لوق ويسدها. يا ديني وامير الشام لها كلمة يرددها. ما قاتلتكم للصام لا حاج لا محمدها. ما قاتلتكم للصام لا حاج لا محمدها. بهالذهنية والمفهوم الأمور خلافة مهدها. وعلى دين الملوك الناس اش ما تعبت تقلدها. بهالرد الفعل يا حسين بهالفوضى تشاهدها. قمت واطلقتها الصرخة الما تتأول لضدها. إن لم يستقيم هالدين قلتها وأثبتت عدها. وبضد كلمتك لنصوت ارتفع نيتي يفندها. صاحة وخارجي وصحنا يا حسين انت سيدها. وبضيد كلمتك لنصوت ارتفع نيتي يفندها. صاحة وخارجي وصحنا يا حسين انت سيدها. صاحة واشركت يا حسين صحنا انت اصول الدين. صاحة واشركت يا حسين صحنا انت اصول الدين. صاحة وبيكم كفرنا صحنا بك آمنا يا حسين قايمنا صحنا بك آمنا يا حسين قايمنا. يصعب عليه حددها. مات النبي وانظمته جديدة عهد مولدها، والناس بكفر وبدين مضطر بعقايدها. ولان حكم ابن ابو سفيان بدل النظام يفسدها، ودين الدولة صح اسلام يصمح لوق ويسدها. يا ديني وامير الشام الهالكلمة يرددها، ما قاتلتكم للصام لا حاج لا محمدها. بهالذهنية والمفهوم الأمور خلافة مهدها، على دين الملوك الناس اش ما تعبت تقلدها. بهالرد الفعل يا حسين بهالفوضى تشاهدها، قمت وطلقتها الصرخة الما تتأول ضدها. إن لم يستقيم هالدين قلتها وأثبتت عدها، وبضيد كلمتك لم صوت ارتفع نيتي يفندها. صاحوا خارجي يا حسين، صاحوا خارجي يا حسين، صاحوا خارجي وصحنا يا حسين انت سيدها. صاحوا اشركت يا حسين صحنا انت اصول الدين، صاحوا اشركت يا حسين صحنا انت اصول الدين. صاحوا.